او آکھیا میں چڑھدا نہیں تہاݙے کٹھو دا، لائے پائے۔ السلام علیکم ناظرین، اختر عبرت حاضر خدمت تے محبتاں پیش کریندے۔ اڄ دا اے سوہݨا تے سمولا پروگرام، بلا خاں قرہی دی دکان دے اتے اساں ہائیں بکھروا، کیوں جو میݙا پیارا بھرا ہی ہے، یار سڄݨ وی ہے، ساݙا ٻال بھتریجا جناب امجد امین امجد اڄ ساݙے نال ہن۔ تے جناب ظفر خاں آمدانی صاحب وی، او ساݙے یوٹیوبر ہن، او وی ساݙے محبتیں دے وچ شامل حال ہن۔ تے ساݙے کیمرے مین اڄ جناب غفار خاں بولانی صاحب کیمرے تے سنگت کریندے پئن۔ میں امید کریندا ساݙا پروگرام سوہݨا ساری سنگت کوں پسند ہوسی۔ میں سئیں کوں سݙݨ کولوں پہلے میں کہ میں صبر دا دامن نہیں چھوڑیا، لکھ حمد پکیندا توڑ آیاں۔ میں صبر دا دامن نہیں چھوڑیا، لکھ حمد پکیندا توڑ آیاں۔ ہر شخص منافق دا یارو، گھر پکا گھاݨ اچ جوڑ آیاں۔ اٹھی ݙیکھ اکھیں دے نال میکوں، میں وقت دیاں واڳاں موڑ آیاں۔ منہ بند تھئے گھاݨ دا ایں عبرت، میکوں مݨ تئیں چھولیاں چھوڑ آیاں۔ اڄ دے سوہݨے سمولے شاعر ساݙے ٻال بھتریجے جناب امجد امین۔ مہربانی سر۔ ہک ݙوہڑا جو جئیں ݙینہہ دی ٻیٹ توں کنڈ کیتی، ہݨ ٻیٹ دا حال برا تھی ڳئے۔ جئیں ݙینہہ دی ٻیٹ توں کنڈ کیتی، ہݨ ٻیٹ دا حال برا تھی ڳئے۔ او ٻیٹ اچ رونق نئیں رہ ڳئی، سب کاہیں کانے سوا تھی ڳئے۔ سروں گھا کوں مال نئیں منہ لیندا، بھانویں ٻیٹ تے جتلا گھا تھی ڳئے۔ توڑے امجد منجھیں نال ودین، ودیاں رنگدین کٹیاں کیا تھی ڳئے۔ اور جئیں ویلھے کہیں دا ہاں کمبدے، تھیوے ماندی دل ہک مونجھ آہدن۔ ہر ہک نال موڈ خراب ہووے، ونڄے کوئی وی مل ہک مونجھ آہدن۔ اور تھیوے رات تاں یاد ستاوے پئی، نہ آوے گھل ہک مونجھ آہدن۔ بندہ آپ کوں امجد نہ بھاوے، نہ آوے کھل ہک مونجھ آہدن۔ نہ الویسی وت وی یار ہے۔ نہ الویسی وت وی یار ہے۔ جھیڑے لیسی وت وی یار ہے۔ کھل کھلویندے یار سݙیندوں، روز روویسی وت وی یار ہے۔ اور ساݙیاں مندریاں ساݙے فوٹوں، رول چھڑیسی وت وی یار ہے۔ اور آکھݨ تیں کوئی رول نہیں تھیندا، رول سݙیسی وت وی یار ہے۔ دل کوں امجد چنڳاں لڳدے، درد ودھیسی وت وی یار ہے۔ چاچا ابو دیاں ڳالھیں کھلاوݨے کوں چل سݨا چھوڑ۔ نماز پڑھدا پیا۔ ہاں۔ ساݙا ہک محترم ہے چاچا رب نواز، او تقریباً نماز پڑھدے 7:30 وڄے، 7:15 وڄے ہی ویلے۔ ہک جیڑھے نماز پڑھدا ودا، ٹائم تاں گزر ڳیا، وݙیرا ودا ہا، یار ابو تہاݙا نمازاں کہنے قرآن دے وݨ تک بچائی پن۔ اڳوں سجھ نہیں نظر آندا۔ اے جیڑھے گھر او چاہ پیندا ٻیٹھا، چاہ پچھے ہائی پتلی تے او پتر ہن اوندے ذکاء اللہ، ضیاء اللہ، عطاء اللہ۔ ہنجے اپݨی ذال کوں پیا آکھے، توں آہدیں جیڑھی چاہ بݨیندی، توں آہدیں پیوے عطاء اللہ، توں آہدیں پیوے ضیاء اللہ، توں آہدیں پیوے ذکاء اللہ، توں میݙا مکالا ملی کھڑی۔ اوندا پچھے قد وݙا تے ہک جیڑھے ݙوپہریں کوں گھا ڳلندا ودا ہے ݙہیں کوٹر والے پاسے۔ ہمزیاݨے ٹپے، او ٻنجھلی وی ٻدھی کھڑا۔ کیا ہوندی جھولی، جوانیں آلی، کالے ہیندی۔ کالے کپڑے دی، منجھلئی کالا ہا۔ پچھوں ݙوڑا تھیا کھڑا ہے، ہمزیاݨے ٹپے ہیں، میں ݙیکھواں کاندی گھوڑی چٹکے تے اکھلیندی کھڑی ہے۔ کرونا وائرس نویں آئی ودی ہے، پچھوں وݙیرا ڳئے ہمزیاݨے۔ او رڑھیں آبو تھیاں کھڑیاں۔ حاجی امینا، اے چنڳاں کیتے نا، لکھاں تلہارا پوائے نا، رڑھیں پکیاں کھڑیاں۔ واہ واہ۔ ہمزیاݨے چھوہر اپݨے کوں گھنا ݙتے 5 والا بسکٹ وچ ݙو ہن، ہک آپ چا کے تے ٻیا ڳتے سمیت اوکوں چا ݙتا، ٹنگور وا میݙا یار آ۔ سݨا، سݨا، کھلاوݨا سݨا یار۔ ہاں، میݙا بھائی ہے عابد، او وݙیرے کنے وت سگریٹ پیندا چوری۔ ہک جیڑھے وساخ تے ٻیٹھے ہن، عابد بھرا سگریٹ پیندا، وݙیرا اتوں آ ڳئے، سیالا۔ ابا ہاں حال یا پیتی والا، انہاں لڳ تہاکوں بھنگ گھنا ݙیساں۔ ابے دی کوئی مثال سݨا چھوڑ۔ ابے دی ڳالھ کیا سݨا۔ اے جیڑھے گھر ٻیٹھے ہاسے، روٹی کھاندے پئے ہاسے، تو کھٹڑا جھکا تو تھا آئن، ککڑیں تقریباً آئن، ݙو ککڑیں ودیاں ہن گھر دے وچ، ہن، ݙو بھی ہن۔ روٹی کھمدے ٻیٹھے، ککڑ آیا، روٹی گھل ڳئی۔ وݙیرا تے میں ٻیٹھے سے روٹی کھمدے گھر۔ اچھا، اچھا۔ ابا آہندے بھڑائے کہیں نال نہ آہندے۔ ککڑی روٹی چا کھا۔ واہ، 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 واہ۔ ولا نال ہک ٻیٹھا کتا، او کھنگھݨ پئے ڳئے۔ اڄ بانجے دے کن چھک چھوڑے، کوئی وݙی کھنگ تھئی ودی۔ ہک جیہڑے موٹر سائیکل خراب تھی پئے، وݙیرے کوں میں کہیا، ونڄ ایکوں بݨوا ہاں، کیا ہے سی؟ مستری رو چھک ڳیا، مستری آکھیا، اڄ مینا ایکوں کیا ہے؟ ہاں، کوئی پتہ کائنی، گوٹھ ماری پیا رہندا ہے۔ چلدا نہیں۔ ہاں، اوں تاں میں نے پھسے پچھے۔ وݙیرا پچھوں ٻیٹھا، میں چلے وینداں، ہک جوان آیا اڳوں، اوکوں چاتے سے تے اوں آکھیا، جی پراݨا موٹر سائیکل ہے، تے کچھ نہیں کیتا۔ جی میں رجھاݨی تک ودا رہ ڳیا، پراݨا ماڈل ہے، نہیں چنگدا، توں ٻہہ ونڄ۔ رجھاݨی تک۔ وݙیرا تے عابد بھرا ویندے پئن موٹر سائیکل تے، ستار ہمداݨی ٹپے۔ وݙیرے دے پچھوں ٻیٹھے، قطرہ گپل جو ٹرے، وݙیرے آکھیا، ستار آئی کوں تھوڑا لمے تے کر ٻہہ۔ او آکھیا، میں چڑھدا نہیں تہاݙے کٹھے، لہہ پئے۔ سݨا، سݨا۔ سئیں امجد امین امجد سوہݨیاں تے کھلاوݨیاں ڳالھیں کریندے پئے ہن۔ انشاءاللہ بفضل خدا زندگی رہ ڳئی تے ہک دفعہ ولا محبتیں وچ حاضر خدمت تھیسوں۔ ایں ٹائم اساں سارے سڄݨیں کوں اجازتاں ݙیسوں۔ پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد۔